ئەندىكى لېكسىيىمىز، ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2024-يىل 6-ئاينىڭ 21-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەنداش. ھەپتىگە جۈمە، بۈگۈنكى ئەندىكى ۋەزىيىتىمىز مۇنداق. بىز سىلەرگە لېكسىيە سۆزلىدۇق. مەسىلەن، 6-ئاينىڭ 18-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى، دۆلەت مەجلىسىنىڭ نوپۇزلۇق ئەربابلىرىدىن تەشكىللەنگەن ۋەكىللەر ئۆمىكى ھىندىستان شىمالىدىكى دارامسالا، تىبەتلەر ئولتۇراقلاشقان رايونغا كېلىپ، دالاي لامانى زىيارەت قىلدى، دېدۇق 18-كۈنى. دەل شۇ 18-كۈنى مۇنداق بىر خەۋەر ئامېرىكا ئاۋازىدا ئېلان قىلىندى، ۋەتەنداش. 18-كۈنى يېزىلدى، 6-ئاينىڭ 21-كۈنى ئامېرىكا ئاۋازىدا ئېلان قىلىندى. كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى بىرلەشمە ئىمزا قويۇپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ شىنجاڭ توغرىسىدىكى دوكلاتىغا مۇناسىۋەتلىك يېڭى ھەرىكەت قوللىنىشىنى مۇراجىئەت قىلدى. يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان توغرىسىدىكى ئۆزىنىڭ دوكلاتىغا مۇناسىۋەتلىك بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يېڭى ھەرىكەت قوللىنىشىنى تەلەپ قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 21-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تەل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ 2 يىل بۇرۇن ئېلان قىلغان شىنجاڭ توغرىسىدىكى دوكلاتىغا مۇناسىۋەتلىك تېخىمۇ كۆپ يېڭى ئۇچۇرلار بىلەن تەمىنلەشنى مۇراجىئەت قىلدى. بۇ بىر پارچە دوكلات جۇڭگونىڭ يىراق غەربىي رايونىدىكى شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىش ھەرىكەتلىرى توغرىسىدا توختالغان دوكلات ئىدى. بارچىلەت، 5-ئاينىڭ 23-كۈنى، 2022-يىل ئۈرۈمچىگە چۈشتى. ئۈرۈمچىدە، قەشقەردە كىشىلىك ھوقۇق بويىچە تەكشۈرۈش ئېلىپ باردى. دوكلات ئېلان قىلدى. شۇ يىلى 8-ئاينىڭ 31-كۈنى دوكلات ئېلان قىلدى. ھازىرقى گەپ شۇ دوكلات ئۈستىدە كېتىۋاتىدۇ. مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا ئەمدى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ يەنە يېڭى ئۇچۇر، يېڭى مەسىلىلەر بويىچە دۇنيانى تەمىنلىشىنى تەلەپ قىلدى، ۋەتەنداش. بۇ بىر پارچە 2022-يىل 8-ئاينىڭ 31-كۈنى ئېلان قىلىنغان دوكلات مۇنداق ھېسابلىدى. جۇڭگودا دائىرىلەرنىڭ شىنجاڭدا قوللانغان ھەرىكەتلىرى ئىنسانىيەتكە زىيانكەشلىك قىلىش جىنايىتى سادىر قىلدى. دوكلاتتا يەنە تىلدا ئېيتىلغان يۇقىرى دەرىجىلىك ئىشلەش، ئىشىنىشكە بولىدىغان كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلىش ھەرىكەتلىرى، تەن جازاسى بېرىش، مەجبۇرىي تۇغۇت چەكلەش، جىنسىي زوراۋانلىق ۋە بالىلارنى ئاتا-ئانىسىدىن مەجبۇرىي ئايرىۋېتىش ھەرىكەتلىرى كۆرسىتىپ ئۆتۈلدى. جۇڭگو بۇ دوكلاتنى قاملاشمىغان بىر ئىش يا سىياسىي مۇددىئانى مەقسەت قىلغان، جۇڭگونى قارىلاپ ئىناۋىتىنى تۆكۈشنى مەقسەت قىلغان دوكلاتتۇر، دېدى. بۈگۈنكى كۈن كەلگەندە دوكلات ئېلان قىلىنغىلى 2 يىل بولدى. ھازىرغىچە ھېچقانچە يېڭىلانمىدى. كىشىلىك ھوقۇقنى كۆزەتكۈچى خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتى، ئومۇمىي كەچۈرۈم خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتى، خەلقئارا كىشىلىك ھوقۇق مۇلازىمەت ئورنى قاتارلىق خەلقئارا تەشكىلاتلار بايانات ئېلان قىلىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ۋالىيسى ۋوكېر تۈركنىڭ ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقىغا مۇناسىۋەتلىك يېڭى ھەرىكەت قوللىنىشىنى تەلەپ قىلدى. باياناتتا مۇنداق كۆرسىتىلدى: ۋوكېر تۈرك ئۆزىنىڭ ئىشخانىسىدا مىسال كەلتۈرگەندەك، زوراۋانلىق جىنايەتلىرى توغرىسىدا ئىلگىرىلەپ پىكىر قىلىش، يۇقىرى دەرىجىلىك كىشىلىك ھوقۇق ۋالىيسىنىڭ ئوچۇق، ئاشكارا دوكلاتنىڭ كەم بولۇپ قېلىشى، زىيانكەشلىككە ئۇچرىغۇچىلار ۋە ھازىر ھايات ياشاۋاتقان كىشىلەرنىڭ ۋوكېرنىڭ ئىشخانىسىغا قويغان ئىشەنچىنىڭ بۇزۇلۇشىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ۋالىيسى ۋوكېر تۈرك ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 18-كۈنى جۈمە، ۋەتەنداش، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ دائىمىي كومىتېتىنىڭ 56-قېتىملىق يىغىنىدا پۈتۈن يەر شارىنىڭ كىشىلىك ھوقۇق توغرىسىدا تەپسىلىي دوكلات بەرگەندە، شىنجاڭ توغرىسىدا توختالدى. يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق مەسىلىسى توغرىسىدا توختالدى. ئۇ ئەھۋالنى يېڭىلاش جەريانىدا مۇنداق كۆرسەتتى: ھەر بىر كىشىلىك ھوقۇق مەسىلىلىرى بويىچە جۇڭگو بىلەن ئۇچراشتىم. جۈملىدىن مېنىڭ ئىشخانام شىنجاڭ رايونىدا بايقاپ كەلگەن زور مەسىلىلەرگە دىققەت قىلىشنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. شىنجاڭ رايونىدا بايقاپ كەلگەن ھېلىقى دوكلاتچۇ، بارسېلېت ئېلان قىلغان دوكلات. مۇشۇ نەرسىلەرنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. مەن بۇ توغرىدا جۇڭگو ھۆكۈمىتى بىلەن كۆرۈشتۈم، سۆزلەشتىم. لېكىن كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى دېيىشتىكى بۇ تېخى يېتىشمەيدۇ. بەزى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى باياناتىدا مۇنداق كۆرسەتتى: بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى ۋالىيسى ۋولكېر تۈرك جۇڭگو ھۆكۈمىتى بىلەن ئۇچراشقاندىكى تەپسىلىي ئەھۋاللار شىنجاڭ ۋەزىيىتىنىڭ ماھىيەتلىك ئەمەلىي يېڭىلىنىشى ياكى ئۇنىڭ ئىشخانىسى تەييارلىغان دوكلاتتا بېرىلگەن تەكلىپلەرنى باھالاش يەنە بەزى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى مۇنداق كۆرسەتتى: بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق يۇقىرى دەرىجىلىك ۋالىيسىنىڭ دوكلاتىدىن ئومۇميۈزلۈك پايدىلىنىپ، ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىنى ياخشىلاش. 2018-يىلدىن بېرى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ئۆزئارا ئىزچىل ھەمكارلىشىپ، كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ۋە باشقا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئورگانلىرىنىڭ جۇڭگودا بارغانسېرى يولغا قويۇلۇۋاتقان زورىۋاللىق ھەرىكەتلىرىنىڭ پاكىتلىرىنى خاتىرىلەش، جۇڭگو بارغانسېرى ئۆزى يولغا قويۇۋاتقان زورىۋاللىق ھەرىكەتلىرىنىڭ پاكىتلىرىنى خاتىرىلەش ۋە ئۇنىڭغا جاۋاب قايتۇرۇش ھەمدە بۇ خۇلاسىۋى دوكلاتنى پۈتۈن يەر شارىغا ئېلان قىلىشنى ئىلگىرى سۈرۈپ كەلدى. كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى پەيشەنبە كۈنى مۇنداق كۆرسەتتى: ئىنگلىز تىلىدىن باشقا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بۇ دوكلاتنى يەنە ھەرقانداق بىر تىلغا تەرجىمە قىلغان نۇسخىسىنى بىزگە تېخى كۆرسەتمىدى. كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى سۆزلىرىنى تولۇقلاپ تۇرۇپ يەنە مۇنداق كۆرسەتتى: ئۇلار، يەنى ۋولكېر تۈركنىڭ ئىشخانىسى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا باشقا تىللارغا ئاساسلىنىپ، ئالاقىدار تەرەپلەرگە خاس بولمىغان بىر تەقلىدتە تەرجىمە نۇسخىسى، جۈملىدىن ئەرەب تىلى، فرانسۇز تىلى، ئورۇس تىلى، ئىسپان تىلى ۋە جۇڭگو تىلى قاتارلىق تىللارغا بۇ دوكلاتنى تەرجىمە قىلىشنى دەرھال ئورۇنلاشتۇرۇش كېرەك. يەنى 2022-يىلى ئېلان قىلىنغان شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان توغرىسىدىكى كىشىلىك ھوقۇق دوكلاتى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى شۇ دوكلاتنى ئەمدى تۆۋەندىكى يۇقىرىدا بىز كۆرسەتكەن تىللارغا بىر-بىرلەپ تەرجىمە قىلىش لازىم دەپ، بۈگۈن، يەنى 18-كۈنى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا شۇنداق تەلەپ قويدى. ۋولكېر تۈرك ئۆزى ھەم قويدى 18-كۈنى، ھەم كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى شۇنداق تەلەپ قويدى.